پاکستان دے وچ بے روزگاری دا طعنہ مریندن، حکومت دی نااہلی دا ڳاوݨ ڳاندے رہ ویندن، تاں انہیں واسطے ہے کہ تساں اگر خود ہمت کرو تاں تساں چھوٹے جہیں انویسٹمنٹ نال وی اپݨا کاروبار شروع کر سڳدے ہو۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کیا حال ہے سارے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ امید کریں تساں سارے ٹھیک ہوسو، خوش ہوسو، راضی ہوسو، تکڑے ہوسو۔ حالی تک چینل کوں سبسکرائب نہیں کیتا، پہلے چینل کوں سبسکرائب کر گھنو۔ اڄ دی ویڈیو انہیں واسطے ہے جیڑھے آہدن پاکستان دے وچ روزگار کائنی۔ اے پچھوں ݙیہدے پئے وے، ایں سائیڈ تے ریڑھی والے کھڑے ہن، انہیں کولوں پچھدے ہیں کیا اے ڈیلی دے اپݨے گھر کوں چلاوݨ واسطے روزگار کائنی کماندے کھڑے، اور پچھدے ہیں انہیں کولوں بھئی کتنا ہک انہیں کوں بچ ویندا۔ گھر ہی کھڑن، ملک کنے ٻاہر ہی کتھیں کائنی ڳئے، تے اپݨے گھر دے اخراجات وی پورے کریندے کھڑن، اور انہیں کنے پچھدے ہیں۔ اے پہلے ہی ریڑھی کوں ݙیکھو، ایں بھائی لائے ہوئے چپس لئی کھڑے، نال اے نان پکوڑا اے لئی کھڑے۔ سݨاؤ بھائی جان، چوکھی بچت تھی ویندی ہے ڈیلی دی؟ 800، 1000 بچ ویندے، گھر کھڑے ہیں۔ سویلے کتنی وڄے آنے؟ بس 7، 8 وڄے آ ویندے ہیں۔ سویلے 8 وڄے آنے، ول ہݨ مغرب دے ٹائم بند کر دے گھر؟ جی، جی۔ اچھا۔ اے جیاں اسیں تھی آئی وے، تساں اے تقریباً 500 نال سٹارٹ کر سڳدے وے، ٹھیک ہے؟ 500 نال سٹارٹ کر کے تساں شام کوں ٻالیں دی روزی کما تے گھر ونڄ سڳدے وے۔ اے سب توں وݙی ڳالھ ہے کہ اپݨا کاروبار ہے، جیڑھے ویلے گھر ونڄن پئے انہیں کولوں کوئی پچھݨ والا کائنی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھائی جان، کیا حال ہے؟ ٹھیک بھائی جان، اپݨا سݨاؤ۔ اے بھائی جان ہݨ اتھاں کہہ رہے چھلی دی ریڑھی لئی کھڑن، جیکوں سٹے وی آہدے ہیں، بھٹا وی آہدے ہیں، مکئی وی آہدے ہیں۔ بھائی جان، چوکھی بچت تھی ویندی ہے ڈیلی دی؟ 800، 1000 تھی ویندی ہے، گھر وی کھڑے سے، پردیس کول بچے کھڑے سے۔ صحیح ہے۔ سویلے کتنی وڄے آندے ہوندے جی؟ سویلے بھائی جان 7 وڄے آنے ہیں۔ سویلے 7 وڄے آندے وے؟ جی ہاں۔ مغرب تک کھڑدے وے؟ جی ہاں۔ ݙوہیں اتھائیں کے نال نال کھڑن۔ اے ٹھیہا تے اے ٹھیہا لاوݨ واسطے صرف تہاکوں 1000 روپے دی ضرورت ہوندی ہے۔ اگر تساں ہک مݨ مکئی چا کے آندے وے تاں تہاݙا دھندا رڑھ سڳدے اور تساں اپݨے باس آپ ہوندے وے۔ تے ݙوجھا اے چیز وی تساں 1000 روپے نال، 500 نال شروع کر سڳدے وے۔ تاں شام کوں اپݨے ٻالیں دی روزی کما کے گھر ونڄو۔ کیا ٻنہیں دی نوکری کرݨی؟ ٻنہیں دی نوکری دے وچ اگر تساں لکھ روپیہ تنخواہ وی گھندے وے نا، تاں انہیں دے ماتحت ہوندے وے اور انہیں کولوں پچھ کے کم کرݨا پوندے، چھٹی وی انہیں کولوں پچھ کے کرݨی پوندی ہے۔ لیکن جیڑھے ویلے اپݨا بزنس سٹارٹ کریندے کوئی، تاں او اپݨا باس آپ ہوندے، جیڑھے ویلے گھر مرضی ونڄے پیا۔ وکیل، کدے ڳیا میں؟ کیا کرݨ؟ سبزی گھنݨ۔ سبزی ہݨ گھنݨ ڳیا میں؟ اڄ کیتے، کل کیتے؟ سویلے کیتے۔ سویلے کیتے۔ چلو، بس صحیح ہے۔ کتھے سبزی ہے تاں کائنا؟ سبزی دے دے، بلا آیا۔ سائیکل اپݨی ہے یا کہیں ٻئے دی تاں نہیں؟ میری اپݨی ہے۔ اپݨی؟ کتنے دی گھدی آوے؟ اے 2500 ہے۔ سعودی والا سر، اے ݙیکھ لو، اے ٻالیں کوں لٹیندے نے، نیک دے دور پیسے کھپیندے نے۔ جگہ ٹیکس گھنݨ آیا کائنی، ٻالیں کوں لٹیندے نے۔ اے ویڈیو بݨاوݨ دا ہرگز اے مطلب کائنی کہ اگر تہاݙا روزگار لڳا پئے، تہاݙی نوکری لڳی کھڑی ہے، تساں اچھا روزگار کماندے پئے وے تاں اوکوں چھوڑ کے تساں ٹھیہا لا گھنو، نہیں۔ اے انہیں لوکیں واسطے ویڈیو ہے جیڑھے پاکستان دے وچ بے روزگاری دا طعنہ مریندن، حکومت دی نااہلی دا ڳاوݨ ڳاندے رہ ویندن، تاں انہیں واسطے ہے کہ تساں اگر خود ہمت کرو تاں تساں چھوٹے جہیں انویسٹمنٹ نال وی اپݨا کاروبار شروع کر سڳدے ہو۔ اگر ویڈیو اچھی لڳی ہووے تاں ویڈیو کوں لائک کرے، چینل کوں سبسکرائب کرو۔ ول انشاءاللہ نویں ویڈیو نال ملاقات تھیسی، تب تک اللہ حافظ۔